أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل يا أيها الناس إنما أنا لكم نذير مبين فالذين آمنوا وعملوا الصالحات لهم مغفرة ورزق كريم والذين سعوا في آياتنا معاجزين أولئك أصحاب الجحيم وما أرسلنا من قبلنا من رسول ولا نبي إلا إذا تمنى ألقى الشيطان في أمنيته فينسخ الله ما يلقي الشيطان ثم يحكم الله آياته والله عليم حكيم ليجعل يلقي الشيطان فتنة للذين في قلوبهم من مرض قاسية قلوبهم وإن الظالمين لفي شقاق بعيد وليعلم الذين أوتوا العلم أنه الحق من ربك فيؤمنوا به فتخبت له قلوبهم وإن الله لهادي الذين آمنوا إلى صراط مستقيم ولا يزال الذين كفروا في مرية منه حتى تأتيهم الساعة بغتة يأتيهم عذاب يوم أكيم الملك يومئذ لله يحكم بينهم فالذين آمنوا وعملوا الصالحات في جنة النعيم والذين كفروا وكذبوا بآياتنا فأولئك لهم عذاب مهين. 17वां पारा 13 से 14 रकू की तिलावत मैंने पढ़ी। या अल्लाह पाक इसमें कोई गलती हो कोताही हो या अल्लाह तू माफ फरमा, तू बख्शनहार है। या अल्लाह पाक तू रहमान रहीम है। या अल्लाह जो कारोबार की वजह से परेशान है उनको कारोबार दे, जो कर्जे की वजह से परेशान है उनके असबाब बना दे। या अल्लाह जो बीमार हैं उनको शफा दे। या अल्लाह
ہمیں سب مسلمانوں کو صراط مستقیم پہ چلا۔ یا اللہ والدین بزرگوں کی خدمت کرنے کی توفیق دے۔ یا اللہ پاک والدین کے لیے دعا کرتے ہیں کہ یا اللہ ان کی قبر روشن کر، یا اللہ ان کو سکون دے، ان کے اوپر رحم کر، ان کی اگر کوئی غلطیاں ہیں تو معاف فرما۔ یا اللہ ہمیں ان کی خدمت کرنے کی توفیق دے۔ یا اللہ جن کے والدین ان کے سر پہ ہیں ان کی تابع داری کرے، ان کا حکم مانیں اور ان کی خدمت کریں۔ یا اللہ پاک ہمیں کسی کا محتاج نہیں کر۔ یا اللہ برے لوگوں سے بچا۔ یا اللہ شر شیطان لوگوں سے بچا۔ یا اللہ پاک تو حفاظت کرنے والا ہے۔ ہم لوگ کمزور انسان ہیں یا اللہ، تیری رحمت کے صدقے سے زندگی گزار رہے ہیں۔ یا اللہ ہمیں صراط مستقیم پہ چلا۔ یا رحیم یا کریم جو پڑھا ہے اپنے بارگاہ ہمیں قبول اور منظور۔ جب دنیا فانی سے رخصت ہو ہماری